اونهاري ۾ اڪثر ماڻهن لاء اي سي کان سواء رهڻ ڏکيو ٿي پوندو آهي پر ٿڌاڻ ڏيندڙ هن مشين جا ڪجهه نقصان به آهن جن کي ذهن ۾ رکڻ ضروري آهي. جيڪڏهن اوهان جي جاء اهڙي آهي جتي هوا جي نيڪال جو جوڳو بندوبست ناهي ته ان سان مٿي جو سور، خشڪ کنگهه، مٿو ڦرڻ، اڱاري ۽ ٿڪاوٽ به ٿي سگهي ٿي. اي سي ڪمري جي هوا ۾ موجود گهم کي چوهي وٺندي آهي جيئن جاء کي ٿڌو ڪري سگهي جنهن سبب اها جاء خشڪ ٿي ويندي آهي ۽ اها خشڪي اکين کي به خشڪ ڪري ڇڏيندي آهي جنهن سان نظر به ڪمزور ٿي سگهي ٿي. رپورٽن موجب گهڻو وقت اي سي ۾ ويهڻ سان وزن گهٽجي ويندو آهي، خاص طور تي سياري ۾ اي سي وڌيڪ اثرانداز ٿئي ٿي. هڪ ٻي تحقيق موجب اي سي ۾ گذاريندڙ شاگرد امتحانن ۾ ناقص ڪارڪردگي ڏين ٿا. رپورٽن موجب جيڪي اي سي واري ماحول ۾ ڪم ڪن ٿا انهن کي ساهه کڻڻ ۾ ڏکيائي به ٿيندي رهندي آهي. اي سي سان اڌ مٿي جو سور پئجي سگهي ٿو جڏهن ته هيٽ اسٽروڪ خلاف مزاحمت به گهٽجي ويندي آهي. ماهرن جو وڌيڪ چوڻ آهي ته اي سي جي صفائي جو خيال نه رکيو وڃي ته جيوڙا اوهان کي الرجيء جو شڪار بڻائي سگهن ٿا. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.